سلام، با برنامه مهمانی آزادی از رادیو آزادی خوش آمدید. در مهمانی ما ویکتور نیکیتیوک، سفیر اوکراین در تاجیکستان. جناب سفیر، خوش آمدید به صحبت. السلام علیکم، تشکر زیاد. سلام باشید. جناب سفیر، وضع در شرق اوکراین تا رفت متشنج می شود و حالا هیچ کس نمیتواند پیشگویی کند که این بحران چقدر عمیق‌تر میتواند ادامه پیدا کند. بدترین سناریو در وضع اوکراین چی خواهد بود؟ در حقیقت امروز واژه‌های وضعیت یا نیزای اوکراینی و غیره را شنیدن ممکن است که آنها محور آنچه را که در اوکراین می‌گذرد افاده نمی‌کنند. در حال حاضر در شرق اوکراین جنگ جریان دارد، اما می‌خواهم تأکید کنم که در اوکراین جنگ گرجدنی یا شهروندی نیست. این جنگ فدراسیون روسیه ضد اوکراین است، جنگی که با استفاده از نیرو، مهمات، تکنیک که به خاطر جانبداری تروریستان به اوکراین وارد کرده می شود و همچنین با استفاده از نیروی مسلح روسیه و زرخریدان روسیه صورت می گیرد. این جنگ است که روسیه علیه اوکراین در قلمرو خود اوکراین می گذراند. اما وضع در آینده چگونه جریان می گیرد پیشگویی کردن خیلی مشکل است. البته می شود سناریوهای مختلف را بیان کرد، اما من می خواهم تأکید سازم که از جانب اوکراین تنها یک چیز، آن هم هر چیز زودتر خاتمه بخشیدن به خونریزی، قطع جنگ و برقراری صلح در دونباس پیگیری کرده می شود. محض به همین خاطر سند موسوم به پروتکل مینسک به امضا رسیده بود که در آن نگرانی ها و منفعت های همه طرف ها ذکر شده است و این سند مهم برای برقراری صلح و اعتماد در این منطقه است. اما وضعیت چقدر مشکل خواهد شد این پیش از همه به کرمل بستگی دارد. آنچه جریان میگیرد طبق سناریوی طرحریزی شده مسکو است. هر قدر زودتر کرمل به این برسد که نباید به خاطر منفعت‌های ملی خود دست به جنگ بزند، البته صلح در دونباس نیز زودتر فرا خواهد رسید. جناب سفیر، اخیراً اکادمیک پریماکوف پیشنهاد کرد که روسیه مناطق شرق اوکراین را همچون یک بخش این کشور اعتراف کند، ولی در هیچ صورت مسئله کریم را مورد معاملات قرار ندهد. حکومت شما با این پیشنهاد چی نظر دارد؟ من بر این نظرم که موقع گیری اکادمیک پریماکوف نمونه مفکوره امپریوی است. ما درباره دولت مستقل اوکراین صحبت میکنیم. تمامیت ارضی و مستقلیت قلمرو ولایت‌های دونتسک و لوگانسک، یعنی دونباس که قسم جدا نشونده اوکراین است، همان گونه که جمهوری خودمختار کریم که در حال حاضر موقتا از سوی روسیه غصب شده است. درباره کدام اعتراف دونباس از سوی روسیه که قسمت اوکراین است حرف می رود. تشکر جناب سفیر. اما از نظر شما چرا روسیه به انکسی کریم دست زد و شرق اوکراین را بر ضد حکومت البته مرکزی اوکراین شوراند؟ هدف نهایی مسکو چی است؟ نخست باید این را تذکر دهم که اوکراین هیچگاه انکسیای کریم را قبول نخواهد داشت. سوال این است که چرا روسیه جنگ را سر کرد؟ به اندیشه من این امر چند سبب دارد. تصمیم اوکراین برای امضای سازشنامه درباره اساسیاسیا با اتحاد اروپا این زمینه را گذاشت. این برای کرمل چی معنی دارد؟ از نظر کرمل این از دست دادن اوکراین است، زیرا اول اوکراین از زیر نظر کرمل بیرون می شود، دوم مردم سرنوشت خود را مستقلانه تعیین می کنند، سوم تصمیم اوکراین برای راه به سوی اتحاد اروپا می تواند نمونه برای پیوستن دیگر کشورهای زیر نفوذ روسیه شود و نهایتاً باز هم این تصمیم اوکراین راه را برای سوبیکت های یا مناطق روسیه نیز جهت نزدیک شدن به اتحاد اروپا باز میکند. انا این سبب های اساسی هست که برای چی روسیه جنگ علیه اوکراین را روی دست گرفت. روسیه اول کریم را انکسیا کرد و بعدا در دونباس جنگ را سر کرد. جنگ در دونباس نیز چند سبب دارد. روسیه به این وسیله خواست تا توجه را به دیگر طرف کشد، اما این به روسیه دست نخواهد داد و جامعه جهانی در موقع پرینسیپیالی است که کریم این قسم جدا نشونده اوکراین است. از سوی دیگر انکسیای کریم به هدفها و منفعت‌های اقتصادی روسیه برمیگردد، اما در حال حاضر این انکسیا برای روسیه مشکلات اقتصادی را به بار آورده است.
ҷанг дар Донбас низ ин қадаме барои ҳамвор кардани коридори заминӣ ба Крим барои Русия аст. Бинобар ин вазъияти минбаъда дар Украинаро пешгӯӣ кардан хеле мушкил аст. мақомоти Украина Русияро дар кӯмакҳои бебозгашти низомӣ ба ҷудоихоҳон дар шарқи яъне Украина ва ҳатто ширкати мустақим дар ҷангҳо муттаҳам мекунанд. шумо ба вокуниши ҷомеаи ҷаҳониро ки ба назар мерасад аз ин амалҳои Русия нороҳат ҳастанд чӣ баҳо медиҳед? ин вокунишҳо то андозае қавӣ ҳастанд ки таҳаввулотро ба фоидаи кишвари шумо тағйир бидиҳанд? русия иддао дорад ки дар Украина намеҷангад. аммо шумо ба ин истилоҳе ки дар Кремл фикр карданд таваҷҷӯҳ кунед. кӯмаки башардӯстона ба Донбас аз Федератсияи Русия, апалченсҳо ё размандаҳо ДНР, ЛНР. аммо агар ҳамаи инро ба забони дуруст баргардонем, пас кӯмаки башардӯстона ин интиқоли ғайриқонунии нирӯҳо, муҳимот ва дигар кӯмак ба террористон. апалченсҳо ё размандаҳо ин низомиёни Русия, зархаридони ин кишвар ва террористони маҳаллӣ ва ҷудоиталабон ва ДНР, ЛНР ин созмонҳои террористие ҳастанд ки ба таври табиӣ вуҷуд надоранд, ҳолон ки вилоятҳои Донецк ва Лугански Украина вуҷуд дорад. аммо Русия бо истифодаи ин гуна истилоҳот мехоҳад мафкураи пеш аз ҳама мардуми худро ғуборолуд кунад ки ҳеҷ кас ҷинояти сангинеро ки Кремл ба он даст задааст дарк накунад. албатта барои мо ҷонибдорӣ ва ҳимояти ҷомеаи байналмилалӣ хеле муҳим аст ва онро мо эҳсос мекунем. ин тасмимоти созмонҳои байналмилалӣ аз ҷумла маҷмӯаи умумии созмони милали муттаҳид, ассамблеяи парлумонии Иттиҳоди Аврупо, саҳа, тасмимоти содиршуда дар чорчӯбаи Иттиҳоди Аврупо, НАТО, ҳатто шоҳиди таҳримҳо алайҳи Русия ҳастем. аммо албатта мехоҳем ки ин мавзеъгирии ҷомеаи ҷаҳонӣ сангинтар бошад. дар ҳоли ҳозир таҳдиди ҷиддӣ ба амнияти байналмилалӣ аз Русия сар мезанад. ҷаноби сафир, ба назари шумо кишварҳои ғарбӣ махсусан Амрико ва Иттиҳоди Аврупо то андозае омода шудаанд ки ба хотири ҳимоят аз Украина ҳама дарҳоро ба рӯи Русия бубанданд? таҳримҳо алайҳи Русия дар ҳоли ҳозир ба таври воқеӣ мавриди амал ҳастанд ва натиҷа низ медиҳанд. ҳатто таҳримҳо Русияро водор кардааст то биандешад ки ба чӣ иқдоми номуносибе даст задааст. аммо суоли матраҳ ин аст ки оё ин таҳримҳо сангин ва ҷиддӣ ҳастанд? ба назари ман ҳанӯз ин таҳримҳо кофӣ нестанд. таҳримҳо бояд воқеияти ҷанги Русия алайҳи Украинаро ки ҷинояти башарӣ аст истифода кунад. Русия бо вуҷуди узви Созмони Милали Муттаҳид буданаш ба унвони кишвари таҷовузгар амал мекунад. ҳарчанд дар шароити феълӣ таҳримҳо алайҳи Русия аз ҷониби ҷомеаи байналмилалӣ ҷараён дорад ва нокофӣ аст, аммо умедворам ки дар ниҳояти амр бо назардошти идомаи амалҳои таҷовузкоронаи Русия ҳатман натиҷаи муассире хоҳад дошт. шумо дар бораи вокуниши кишварҳои собиқ шӯравӣ ба рӯёрӯйиҳои Русия бо кишвари шумо чӣ гуна баҳо медиҳед? ба назари шумо ин далелро ки ин давлатҳо ё ин кишварҳо ба сурати умум на тарафи Украинаро гирифтанд ва на тарафи Русияро метавон ҳамчун вокуниши мусбат арзёбӣ кард? мо хуб дарк мекунем ки алайҳи кишварҳои собиқ шӯравӣ аз ҷониби Москав чӣ фишорҳое сурат мегирад. ин фишорҳо ҳам сиёсӣ, ҳам иқтисодӣ ва ҳам шантаж ҳастанд. ҳамчунин талошҳои Русия ҷиҳати паҳн кардани иттилооти ғайривоқеъбинона ва муғризона дар қаламравӣ пасошӯравиро низ хуб мушоҳида мекунем. аммо чун ман сафири Украина дар Тоҷикистон ҳастам, метавонам дар бораи мавқеи ин кишвар изҳори назар кунам. ман ҳамеша таъкид кардам ки аз мавқеи сиёсии Тоҷикистон дар робита ба қазияи Украина истиқбол мекунем. мо ҳама омилҳои объективии таъсиррасон ба мавқеи ҳукумати шуморо дарк мекунем ва сипосгузорем ки дар ҳама изҳоротҳои расмии президент ва вазири хориҷии Тоҷикистон ба барқарории ҳарчи зудтари сулҳ дар кишвари мо таъкид мешавад. васоити ахбори оммаи Русия ҳатто Владимир Путин раиси ҷумҳури ин кишвар аз вуҷуди нирӯҳои хориҷӣ ва ҳамчунин таҷҳизоту муҳимоти ҷангӣ бахусус НАТО дар ҷангҳо миёни нирӯҳои украинӣ бо ҷудоиталабон садо баланд мекунанд.
هرچند مقامات ناتو این ایده را رد میکنند. نظر شما چی است؟ Ну, тот пример, который вы привели... آنچه وسایط اخبار عامه روسیه و مقامات آن میگویند اساس ندارد. اما اگر ما حضور روسیه و نیروهای مسلح این کشور در جنگ اوکراین را صرف نظر کنیم، پس این همه تجهیزات، سلاح‌های معاصر، نیرو و مهمات جنگی از کجا پیدا شده‌اند؟ کی آنها را اداره می‌کند؟ مگر ساکن عادی می‌تواند که این تجهیزات و سلاح را اداره کند؟ شاید کسی از جمله پوتین و یا مقامداران دیگر کرمل پاسخ دهد که اگر نیروی روسیه در اوکراین نمی‌جنگد، پس چرا هزارها جسد نظامیان روس طریق کامیون‌های کمک‌های بشردوستانه از اوکراین به روسیه بیرون می‌شوند؟ تحریم‌ها از جانب جامعه بین‌المللی کشورهای مهم جهانی بدون نبود دلیل‌های معتمد مورد اجرا قرار نمی‌گیرد، اما آن اظهارات‌های بدلیل در مورد شرکت نظامیان خارجی از جانب نیروهای اوکراین که صدا می‌دهد متأسفانه تا حال ثابت نشده است. جناب سفیر، تاجیکستان در اول سال‌های 90 با جنگ شهروندی روبرو شد، اما حکومت فعلی توانست از طریق مذاکرات با مخالفان جنگ و خونریزی و مخالفت را حل کنند. آیا این تجربه را نمی‌شود در وضع فعلی اوکراین کار برد؟ آره، تاجیکستان در آغاز سالهای 90 با یک جنگ داخلی مواجه شد، اما در اوکراین جنگ داخلی نیست، بلکه جنگ از جانب فدراسیون روسیه ضد اوکراین است. اگر دخالت مسکو نمی بود، در اوکراین نه جنگ بود و نه نزاع مسلحانه. با نیروهای مخالف نیز کیها زبان یافتن ممکن میشد، چون برای این همه امکانات روی دست گرفته شده بود، اما تجاوز روسیه این همه را مشکل کرد. حل مشکل وجود داشت و این هم در حالی که به سر قدرت در اوکراین افراد آمدند که ارزش‌های دموکراسی و حقوق بشر را در اولویت می‌گذارند. در مورد روابط تاجیکستان و اوکراین می‌خواهم سوال کنم. در پی وضع به عمل آمده در اوکراین مناسبت میان دو کشور چگونه است و به سطحی که قبل از ناآرامی ها بود آیا هست یا وضع فعلی تاثیر کرده است در مناسبات میان تاجیکستان و اوکراین؟ روابط سیاسی ما خیلی در سطح خوب قرار دارد، چون این مناسبات دوستانه بوده و تاجیکستان شریک خوبه است. ما همیشه به گسترش روابط و همکاری ها با تاجیکستان اهمیت قائلیم، اما متاسفانه تجاوز فعلی روسیه علیه اوکراین حتما به سطح همکاری های اقتصادی و تجارتی تأثیر خود را گذاشته است. برای مثال سال 2014 در نظر بود که جلسه کمیسیون مشترک اقتصادی تاجیکستان و اوکراین در کیف برگزار شود که نشد و به وقت دیگر گذرانیده شد. همچنین برگزاری روزهای فرهنگی تاجیکستان در اوکراین برنامه ریزی شده بود که این اقدام مهم فرهنگی نیز دایر نشد. اگر سال 2012 تحول در افزایش تجارت مال و کالا میان اوکراین و تاجیکستان به نظر رسید، اما با توجه به وضع به عمل آمده این روند کند گردید و میزان تبادل کالا از 100 میلیون دلار آن زمان به 60 میلیون دلار در سال رسیده است. هرچند مبادله مال جریان دارد و خوب است که در دکان‌های تاجیکستان محصولات تولید اوکراین به نظر می‌رسد، اما امکانات و ظرفیت‌ها زیاد هستند که باید به طور مؤثر استفاده شوند. با این هم مذاکرات سر تأسیس کارخانجات مشترک در زمینه وصل و نصب تراکتورها برای ساحه کشاورزی در منطقه‌های آزاد سوخت و دنقره، تشکیل کارخانه تولید کارکرد نفت و گاز، افتتاح پروازها میان دوشنبه و کیف و درباره دیگر لایحه‌ها جریان دارد، اما باز هم وضع موجود در اوکراین به این روند مانع ایجاد می‌کند. یکی از سمت‌های بسیار همکاری‌های گسترده تاجیکستان و اوکراین این تهیه تجهیزات برای نیروگاه‌های تاجیکستان است. در این زمینه کار چگونه جریان دارد؟ در حقیقت ما افتخار داریم که تجهیزات انرژتیکی اوکراین در تاجیکستان مورد استفاده قرار دارد. من در جریان هستم که متخصصان اوکراینی در همکاری با همتایان تاجیکشان همکاری مفید دارند و همیشه تبادل تجربه صورت می‌گیرد. البته این باعث گسترش بیشتری همکاری‌های اوکراین با تاجیکستان در عرصه انرژتیک می‌گردد. شرکت‌های اوکراینی در ساحه انرژتیک در سیمای تاجیکستان شریک با اعتماد و قوی خود را می‌بینند. جناب سفیر، در حالی که وضع در اوکراین
در حال حاضر ناآرام هست، همکاری‌های میان تاجیکستان و اوکراین در آینده چگونه خواهد شد و چی باید کرد تا این همکاری‌ها بیشتر گسترش و تقویت یابند؟ Наши народы مردم ما خیلی به هم نزدیک هستند. به نظر می رسد که آنها ریشه های مشترک تاریخی دارند یا در مجموع این دو ملت تاریخی و با زبان کهن هستند. به این دلیل به این نظرم که باید آنچه به دست آورده ایم حفظ کنیم و کوشش کنیم تا همکاری ها را رشد دهیم، چون برای این همه امکانات و ظرفیت ها و حتی اراده وجود دارد. این است که من به دورنمای همکاری دو جانبه میان اوکراین و تاجیکستان خوشبین هستم و تنها به پیش باید حرکت کنیم. на сегодняшний день. تشکر. در صحبت ما بودند ویکتور نیکیتیوک، سفیر اوکراین در تاجیکستان. تشکر زیاد جناب سفیر. تشکر زیاد. خوش آمدید. سلامت باشید. سلامت باشید.